قیزیل سؤزلر. دیریلیک دیری ایله دولانار، ترس ایله اوواندا فیرلانار. ترسینه فیرلانسا قاریدار، اوواندا فیرلانسا یاریدار. یاشاییش آت کیمی چاپاندیر، بوراخسان الیندن قاچاندیر. آت مینمک گوج ایستر، باشاریق، باشاریق گتیرر یاراشیق. باشاردین آتینی اؤزون سور، چالیش اؤز ایشینی اؤزون گؤر. وارینی بوراخما باشینا، اؤزگه الین اوزاتما آشینا. بو گؤزو او گؤزه تاپشیرما، تاپشیرسان گؤررسن آجیشما. بؤلونر وار سئون ایکی اولسا، تانری دا تالانار ایکی اولسا. بیر باخیش بیرلیگی بؤیودر، آیریلیق بیرلیگی اؤلدورر. باغیشلا 1000 تومن آچیقجا، حقین آل بیر تومن قالینجا. گیزلینین چوخ آچما هامییا، اوشاغا، بؤیویه، قارییا. ائلینین دیرین اسکیتمه، یالانچی یئرینی برکیتمه. عقل ایله دولانیش یاخشیدیر، قورخونون سونوجو آغریدیر. ایچینله ائشیگین بیر اولسا، پیس یاخشین هامییا دورولسا، دووارسیز قالاسان دفاعسیز، اوزونه دورارلار وفاسیز. چوخ آرتیق اینانماق ائو ییخار، قارانلیق قویودان دئو چیخار. بو سؤزلر قیزیلدان دیرلی، اؤیرنیب ایشلتمک گرکلی. سئوگی ایله.